سرسائی متعلق دا مسئلہ لگا واضح کو زکہ چی دے کے لگ اختلاف دے خلقوں وائی سو کوئی چی درے سوا دا سو کوئی دو سوا دا سو کوئی دو نیم سوا دا نو دے کے دا علماء گناہ نشتا علماء ما بدنام ہوئے وی علماء پا یوان ودریگی سو کوئی چی دمرا دا دمرا دا دا منگ پا یوزکن ودریگو چال تریٹ پا یوان ودریگی ما یوا پیرا دا سرسائی حسابو کنو دا غنم سٹا پا لزر ہوا نو ما حسابو کن نو سرسائی مثال یاد اکڑلا پا لوڈ سپیکر ملانو ویڈی خو کسانو تمی ویلا نو چی بیا می تپوس کن نو غنم ساڑی دست تلیو نو چی بیا سورازی تیر شوینو گیار ترسی دلیو نو چی بلو می حسابو کن گیار آزار چار سو نو پا غیم حسابو کن نو چی پرون خو تپوس کن نو بار آزار دی نو دا غنم پا زین ودریگی سرسائی چی دا خٹکا پکا دو کلو غنم پاو کم دو کلو غنم احتیاطاً دو کلو غنم دا دا یو تن سرسائی دا پاو کم دو کلو غنم احتیاطاً دو کلو غنم بس زان لدہ ریٹ معلومات کوئی چی کو کلو پا سو جو دو سو روپے سرسائی شولا نو پا بارہ ہزار روپے نن سبا سٹا دا نو پا دی حساب چی پی مونگ حسابو کو نو 120 روپے یو کلو رازی نو دو کلو سرسائی دا نو 240 روپے نن سبا دا یو تن سرسائی دا تاسو احتیاطاً 250 ورک حساب بین برابر رازی لگا فائدہ بم دی غریبانانو تو ورسی خیر دے کوئی 100 روپے سیوا لڑلے مخ کے خدا سرسائی لگی کمی کمی بوی زمونگ یو ملگرے دے گپی دے بلتے ٹریپونو کو ویری سرسائی بسی چل کو خواتی پی الحال دے خلقو تا سو سو یادو چی منگا بکی خوش ہوئی بیا بروس تو نور گورو ماور دیا لگے خدا بل زیتا پوسو کی تا ور تا سو یاد کری بل ور تا 50 یاد کری تا تا بوچی دا سو دی پا کم دلیل ہوئی بیا بس دلیل ورکے باہر صورت 240 روپے دنن دور سرسائی دا احتیاطاً 250 دا یو تن سرسائی دا تا صبح اخبار کلی دی سوک پوئی 300 دا پدے ما پریشان کی گئے دا علاقے دا ریٹونو پرقی بازی بازارو نئی التا غنم نئی رائج التا اڑا رائی جی نو التا علماء دا اڑو حسابو کی او باب علا علاقہ کی خپل دا معتبر دی نو بونیر خ زمیدار علاقہ دا او خ غنم پا کی گی نو چی دا غنمو پا حساب سرسایا نن سبا 240 احتیاطاً 250 روپے دا نن نپی شورو کوئے ورکوئے کچا چا تا 220 یاد کڑی نو دے کہ دا غا گناہ نو گورے بعض علماء بخپل و مقتدیانو تا 220 یادی کڑی و دا پتی رجمہ 220 وی آگے وقت کے لاریٹ کمو نو دے کہ دا غی قصور نشتا جگڑی بہو سر نکوے نو نن سبا سرسائی دا غدا بل پا یو مسئلہ زان پو اکے دا سڑے ہوئی چی دا سرسائی پا ارچا واجب دا نو بعضی غریب سڑے ہو دا سرسائی پا پی کر کی چی لستا نئی نو دا دو تنو 500 شولا او بیا دا دو تنو 500 شولا نو دا خوزان دا پورا پیسی رگی گی سرسائی گورے پا مالدار سڑی دا پا غریب سڑی سرسائی ندا واجب که سڑے ورکی نو خ خبر دا منگئی نمنکو خو گورے پا غریب سڑی سرسائی واجب دا او پا مالدار پا غریب ندا واجب او پا مالدار واجب دا مالدار چاہتا ہوئی او غریب چاہتا ہوئی چی یو کروڑ روپی دا با مالداری نا دا شریعت مالدار اغتا ہوئی چی دا اغا سر ساڑی با ون تولی سپین زری دا دا شریعت مالدار دے دا تا شریعت مالدار ہوئی چی دا ور سرنی دے غریب دے دا اغی حساب می دلم وکو تا سغوائی علماء زان لبیغا مناستیو من طول اور استاسو دے اس کل دا زرگر نمبری پیدا کو کل یو تا تلیفون کو اغا حساب می دلو کو دا ساڑی با ون تولو نو 112,000 روپے رازی زکا سر زرگران سپین زرگران شوی دی 2100 باندے سدا پاس تولا دا لاول نصاب 60,000 ہو پا 60,000 بسڑے مالدارے دو نن سبا دا سرو زرو دا سپینو زرو فی الحال نرح یادوم کبیا روز تو وقت تو نما تا بس نو آئے گورے فی الحال 112,000 روپے 112,000 روپے چی دا دا چا سروی دا تا شریعت مالدار ہوئی دا او سر نغدی دی یہی دکان دے دی ترسی یہی دا چا تا قرض دی نو چی دا ور سروی نو دے مالدار دے پا دا سرسائی واجب دا او چی دا ور سر نئی دا تا شریعت غریب ہوئی پا دا باندے سرسائی واجب ندا نو ماخام لو سر زر روپے نی ہوئی سرسائی لپیسی گورم پتا خو ندا واجب سرسائی نو چی 112,000 روپے نصاب دے
پدی سڑے مالداری گی نو چی دا دا چا سرے اغب سرسائے ورکی او چی دا دا چا سرے نی نو پا اغب اندی بیا سرسائے واجب ندا اغد شریعت پا استلاح